هاي شبيك شكواك الله يخليك. فقرة حبيت أعيدها ولازم تنعاد لأن صدق شر البلية ما يضحك. قال ابن خلدون، قال ابن خلدون: العدل أساس الملك. بس بالعراق بعدهم مصرين على أنه العدل أساس الملك آية قرآنية. ترى هاي عبارة كنا نقراها مكتوبة على التاتة، مو بالضرورة ينكتب على التاتة لازم يكون قرآن. انتبهوا. الرحمن الرحيم، العدل أساس الملك، صدق الله العلي العظيم. الرحمن الرحيم، العدل أساس الملك، صدق الله العلي العظيم. مشاهدينا خلصنا فقراتنا لهذا الأسبوع، إن شاء الله نلتقيكم الأسبوع المقبل وحلقة جديدة من برنامج شكو ماكو. تقدرون تتواصلون ويانا على العناوين الموجودة أسفل الشاشة، خاصة أنه حلقتنا المقبلة راح تكون على الأغاني، وراح ننتظر منكم مقاطع الفيديو وتحشيشاتكم على الأغاني اللي تحبون نعرضها، وأيضا نستقبل أفكاركم وسوالفكم ويانا. وأخير شيء أقول: خذي نفس الصبا بغداد، إني بعثت لك الهوى عرضا وطولا، هواؤك إذ نهش له شمالا، وماؤك إذ نصفقه شمولا، ودجلة حين تصقلها النعاس.